اسان کي سوريه بادشاهه جو حڪم هو. منهنجي ناني چوندي هئي نانو ته آئون جواني ۾ وڃان ٿو پيري ۾ ايندس. ڪارن وارن ۾ ويو هو، هو اڇن وارن ۾ آيو آ. اڄ هي ڪارن وارن وارا ٻچا اسان سوريه بادشاهه لاء جڙيا آهن. سوريه بادشاهه هڪڙو نه پر سوريه بادشاهه جي ٻچي ٻچي تي قربان ٿيندا. اسين مدينو ڏسي آئي آهيان. ڪبت الله ڏسي آئي آهيان، اتي به اها ئي خوشبو آ. اتي به اها ئي خوشبو آ ابا، اتي به اها خوشبو پئي اچي. غار وياسون، حضور پاڪ جن جي غار تي چڙهياسون 3 ڪلوميٽر. مون کي چيائون ته تون پوڙهي آهين، رلي مري پوندين، نه چڙهه. مون چيو جيئي روضي ڌڻي، ڀيڄ پگهار. ابا 300 ڪلوميٽر مٿي آئون چڙهي ويس، انهي غار هيٺان ڏٺم. حضور پاڪ هن پڌرن تي سمهي اسان لاء اسلام قائم ڪيو آ ۽ اسين وري لنڊنن ۾ ويٺا هجون، اسين هتي نمازون پڙهون، اسين هن مٽي کي سلام ڏيون پنهنجي کي. اسان لاء پاڪستان ٺاهيو آ، اسان جو نبي پاڪ جيڪو ڏسي آيا آهيون ته پٿرن تي ستو آ ان غار ۾. آئون ان غار ۾ 2 نفل پڙهي آئي آهيان. حضرت يعقوب عليه السلام اهو نانگ آيو آ، نانگ چيو آ ته تون، حضور چيو ته تون روئين ڇو ٿو؟ چي رويان ان لاء ته ڪا شيء مون کي ڪٽي ٿي. جي چي اهو به ڪو منهنجو عاشق آ. جنهن مهل کڙي پري ڪر، کڙي پري ڪئي ته نانگ چيو ته حضور پاڪ آئون تنهنجي سڪ ۾ سڙي رلي ڀلي آيو آهيان. سبحان الله. اڄ اها سڪ اٿئي جيڪا اسان جي ٻچن کي هتي ڪاهي آئي آ. اها خوشبو مون اتي ڏٺي هئي، حضور جي ان غار ثور ۾ مون ڏٺي هئي اها خوشبو. بابا مرو جيئو پنهنجي اولاد جيڏي مهل ڄمي نه اوڏي مهل آذان ڏياري حر بنائي ڇڏيو. حر حر معنيٰ پاڳارو، معنيٰ حضور جن جي ملڪ جي هوا اٿئي. حضرت ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني هو خليفا ها، پر جي اڄڪلهه جا هي خليفا سچا ڪٿي هلن ته هنن جي بد به لڳي دعا به لڳي. وڏيون ڪجهه ڳالهيون آهن، هي خليفا به بزرگ ڪن، اسين نٿا چئي سگهون، ڇا جو هنن کي لقب آهي حضرت ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني، علي مرتضيٰ جو. اسان جو علي ان جي ٻچن ڪيتريون مشڪلاتون ڏٺيون آهن اسلام لاء. اڄ اسلام اسان هنن ٻين انگريزن جي حوالي ڪري ڇڏيو. سنڌي ڳالهائڻ اچيس ٿو، ڪڏهن ڪلمو ڀريو آ بلاول اسان جو ٻچو آ، هن کي توهان تقريرن ۾ ڏٺو آ، هن ڪڏهن بسم الله الرحمٰن پڙهي تقرير ڪئي آ؟ هن کي سنڌي ڏانهن اچي ٿو، هو سنڌ جو مالڪ ڪيئن ٿو سڏي؟ بي بي سي لنڊن جو مالڪ آهي، ڀلي اتي وڃي رهي، هتي نه رهي. هي سنڌ سنڌين جي آ، جيڪي هتي پڙهن لکن، الف انب بي بلا پڙهن. هي سنڌ انهن سڀاجڙن جي آ، هي سنڌ انهن ڪنڙن ڪوجهڙن جي آ، جيڪي الف انب بي بلا پٽي تي پڙهي وڏا ٿيا آهن، جيڪي انگريزن ۾ پڙهي ماڻهن جا قاتل ٿيا آهن، جيڪي اتي پڙهيا آهن ٻئي ملڪ ۾ اهي قاتل ٿيا آهن. بينظير گهڻا ماريا؟ 6 حر ماريا ويا، ٻڌايو مون کي اهي ڪنهن مارايا؟ ڀٽي کي ڇو سزا آئي؟ ڇو دشمنيون ٿيون؟ اهي هيٺين هيٺين ڀٽي کي چوري مارائي ڇڏيا. اهي 6 ئي سانگهڙ جا حر آهن. اڄ اها سانگهڙ اسان هنن جي حوالي ڪيون ته اسان جا وري ٻيا قتل ڪن. اسان هي دودا پٽ ڄڻي ڇڏيا آهن، سورهيه بادشاهه جي اڳيان نوڪر آهن، ٻانها آهن، قرباني ڏيڻ وارا. اسان جي پنهنجي فوج آهي. جي فوج ساٿ نه ڏنو ته اسان جي پنهنجي فوج آهي. سڀ الله جي فوج بندي لا موڪلي اٿس، سورهيه بادشاهه جي طرف لا موڪلي اٿس. اڄ زمان ڏسن نه اهي پڙهيل لکيل اچن نه سوٽيٽ بوٽيٽ وارا جيڪي انگريزي انگريزي پڙهيا آهن، اهڙن سٻاجهڙن جي وچ ۾ ويهن نه ته هنن جي روح ۾ ڇا جذبو آهي. مدينو ته ڏسيو ٿا اچن. پر انهن کي اها خبر آهي ته سيد جي ڇا آهي عزت. هي سيد کي ويهي ٽي وي ۾ ڇا ڇا ٿا چون. ڪاش اهو ٽي وي اسان ڀڃي ڇڏيون. اسان جي مرشد جي نالي ڪنهن به برخلاف ڳالهايو آهي ته اسان جي حضور پاڪ وٽ دانهن آهي. اسين مائون دانهن ڪنديونسين، حضور پاڪ کي عرض ڪنداسون ته هي مسلمان ٿي ڪري هنن نبين جو نالي جو نالي ڇو ٿا چون. پر هو اسان جو نالو آ سهپ، اسان سهڻا آهي، اسان جا حضور امام حسن حسين شهيد ٿي ويا صحيح. ٻڌئي ابا اسان سر ڏينداسون پر ڦرنداسون ڪون. ڦرڻ وارن کي نپوڙي نپوڙي جي ٻلي ٻچي کي ڪوئي کي ڌانڌوڙيندي آ نه. اسان جي دل ۾ اها ئي آهه ته انهن کي ڌيان ڌاڻيون پر پڄي نٿا سگهون جو اسان کي طاقت ڪانهي. ٻڌئي، طاقت انهي ڪري پڄي نٿا سگهون جو اسان اڃا ٿورو نالو وٺون ٿا ته اسان تي فوجون پوليسون چڙهيو وڃن. ڇو چڙهيو وڃن؟ حق ۽ سچ تي چڙهڻ وارن کي نالت هجي. انهن کي نه روڪين، ڇڏين ته حق ۽ سچ تي هلن. حق ۽ سچ جو نعرو. اسان جو عرض اهو آهي ته اسان حرن کي ڇڏي ڏين. اسان جي ووٽن ۾ ڪا به هاڻ اسان ويا آهيون ووٽن ڏيڻ ۾ ان ۾ سائو پنو مليو ڪونهي. هيو ئي ڪونه. هيو ئي ڪونه. پوء مايون جاهليون ويچاريون ڳوٺن جون سٻاجهڙيون، ڪي وري چون اسان کي بينظير پئسا ٿي ڏي. ڀلا پئسا ته حڪومت جا آهن، جيڪا چڙهندي سا پئي ڏيندي. هو پڙي واريون ويچاريون جيڪي هندو غريب جن وٽ اٽو ڪونهي. پوء انهن کي چيو برغلايو الائي ڇا ڇا چيو، پورٽا پئسن جا ڏيو هليا وڃن. شازيه مري اچي نه مون سان ڳالهائي. هن کي توکي ڄڻيو ڪنهن آهي؟ ڪنهن جي ملڪ ۾ ويٺي سانگهڙ ۾ ويٺي آهين؟ اگر پاڳار هيئن ڪري ته تون هيئن ٿي وڃين. پاڳار جو اهو شان ناهي جو ڪنهن ماء جي جهولي خالي ڪري. پاڳار جو اهو شان ناهي جو ڪنهن جي بد دعا کڻي. جنهن کي ڏاڙهي مڇ ناهي اهو پاڪستان جي لائق جي راهڪ ناهن اهي فقير وڃي پنهنجي مڙهي ٺاهين پنهنجي ليکي اسان جي هن پاڪستان ۾ نه اچن جيڪي چڱو ماڻهو عمران خان ڪجهه چڱائي ڪئي آهي هن بيغيرتن کي ٻڌو اٿس ته هن کي جيل ڏيکاريا اٿن جيڪو چڱو ماڻهو چڱائي ڪري ڪنهن جي چلهه ٻري ته هن کي وڃو جيلن ۾ ٻڌين. وڌيڪ هنن کي اسين ڇا چئون وڌيڪ پاڳارو چوندن ٻيو حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جيڪو ڏسي آيا آهيون اسان جا ٻچا هي گهڻا آهن اسان جا سوريا پٽ گهڻا آهن. امان تان ذات ڪهڙي ٻڌائي پنهنجي؟ آئون ذات ڪانه ٻڌائيندس. ذات نه ٻڌائيندي. ذات نه ٻڌائيندس هڪ الله آهي ٻي ڌرتي آهي. سانگهڙ کان آيا آهيو. انهي جي وچ ۾ سچي ڳالهه ڪندس. سچي ڳالهه ڪندس پي پي جا به اسان جا ٻچا آهن هن سنڌ جا ڌرتي جا آهن پر حق تي هلن اسان هنن جا به حقدار آ ڀلي رهن ڀلي ڪن پر حق تي هلن نه اسين جيڪو اکين سان ڏسي آيا آهيون اسان جيڪي مدينه اهي ڏسي آيا آهيون اسان لاء ڪوڙا آهن ۽ هي هڪڙي سچي آهي هي ووٽن ۾ چڙهي وئي اسان ته چاهينداسون ته نه برخلاف ووٽ ٿين ڇو ٿين هنن جو به حق آ، حق سچ جا کڻن، هي به سنڌ جا آهن، سنڌ ۾ چاهين ٿا نه اسين سنڌ جا آهيون، حق سچ جا کڻن، 20 20 سال هنن جي ڏاج ۾ بينظير کي ملي هي ڇا پاڪستان جو بلا هنن آصف زرداري وارث ٿيو ويٺو آ، 20 20 سال حڪومت ڪيو ويٺو آ، هي ويهون سال وري ٺپو لڳايو اٿس پڙس جو حاڪم زرداري جو، جو حاڪم زرداري جي ٻني هي صحيح پاڪستان آ ڇا؟ ٻين جو حق ڪونهي ڇا ڀا؟ سنڌ بلوچستان پنجاب کا نعرا سنڌ بلوچستان پنجاب کا نعرا اسان چاهيون ٿا ته پنجاب سنڌ بلوچستان پنجاب کا نعرا۔